تیݙے پتݨ تے کھڑے ہن لوک وے، نہ کر تکرار ٻیڑی روک وے۔ سارے جڳ نوں تماشا نہ ݙکھا۔ السلام علیکم، میں ہاں جلیل پوری تے تساں میݙا یوٹیوب چینل ݙیہدے پیو جلیل خان پوری۔ امید کرنا تساں اپݨی فیملی دے نال ٹھیک ہوسو اور ہنسی خوشی زندگی گزریندے پئے ہوسو۔ ویور، اڄ ڳالھ کریسوں ویلے منڈے دے بارے۔ اکثر لوگ اوندے خلاف ڳالھیں کریندے پئن کہ ویلا منڈا پیسے گھندے یا ویلا منڈا بہت سارے غلط ایکٹیویٹیاں دے وچ شامل ہے۔ تاں ویور، ہک زندہ مثال ہے کہ جݙاں افشاں دی ویڈیو، جیڑھی افشاں فقیرݨی جھڳی والی دی ویڈیو اپلوڈ تھئی، وائرل تھئی، تاں جݙاں ویلا منڈا انہاں کوں ملݨ واسطے ڳئے، تاں او کوئی وی اعتراض کائنی کیتا کہ میں کہیں غریب کوں ملݨ ویندا پیاں یا کہیں ایجھے کوں ملݨ ویندا پیاں جتھاں کہ میݙا سر جیڑھا جھکا تھیسے۔ تاں ویور، اوں ہک سٹار ہووݨ دے ناطے اوں جھڳی والے فقیریں کوں بہت عزت ݙتی ہے کہ انہیں آکھے کہ اللہ پاک جیں کوں چاہوے عزت ݙیوے، ݙے سڳدے۔ تاں ایویں ہی افشاں فقیرݨی کوں اللہ تعالیٰ نے عزت ݙتی ہے۔ اڄ او ماشاءاللہ پورے ورلڈ وچ وائرل ہے اور اوندا گانا ماشاءاللہ بہت اچھا چلدا کھڑے۔ تاں ویلے منڈے دی میں تہاکوں ویڈیو وی ݙکھویساں کہ پہلے وی تہاکوں ݙکھوائی ہے، تاں مزید تہاکوں ݙکھوا ݙیساں۔ اکثر اے ڳالھ تھیندی کھڑی ہے زاہد مستوئی دے نال کہ زاہد مستوئی دے بقول کہ میں پیسے ݙتے، میں ݙتی ہم۔ زاہد مستوئی صاحب کوں میں ہک پیغام ݙیوݨ چاہساں، میسج ݙیوݨ چاہساں کہ اگر کہیں کوں وی کوئی گفٹ یا تحفہ ݙیویندے تاں اوندے پچھوں ڈھنڈورا نہیں پٹیندا کہ میں ویلے منڈے کوں امبیں دیاں پیٹیاں ݙتیاں یا کوئی چیز ݙتی ہے۔ آہدن جو بھئی نیکی کر اور دریا میں ڈال۔ فرض کرو اگر ویلے منڈے تیݙی ڳالھ نہیں سݨی تاں ڈائریکٹ ویلے منڈے کوں آکھیں ہا کہ ویلا منڈا توں میرے نال زیادتی کیتی اور تیکوں ایویں نہ کرݨا چاہیدا ہا۔ لیکن جہاں تک میری ڳالھ ہے کہ میں ویلے منڈے نال میری ڳالھ تھئی ہے تاں ویلے منڈے نے موسٹ welcome کیتے، اوں کوئی وی پیسے دی ڳالھ کائنی کیتی کہ میں تینوں پیسے گھنساں تے میری کٹھی ویڈیو بݨاویں یا جیویں وی۔ او آہدے بھئی توں رحیم یار خان کنوں، خانپور کنوں امسیں، توں میرا گیسٹ ہیں، میرے گھر ݙو ترے ݙیہاڑے یعنی کہ سٹے وی کر سڳدیں۔ تاں ویور، ہیں سانگوں چاہیدا ہے کہ اگر نیکی کرو تاں دریا دے سٹو۔ تے او سٹار ہن، سٹاریں دے بارے اگر کوئی ڳالھ کریسوں تاں اے ہݨ ایئں تھی ویسی کہ اساں سورج کوں اوندی روشنی کھسݨ دے برابر ہوں، کیونکہ سورج کوں روشنی اللہ پاک نے ݙتی ہے، چاند کوں روشنی اللہ پاک نے ݙتی ہے، ایویں ہی ویلے منڈے کوں عزت اللہ پاک نے ݙتی ہے۔ تے ویلا منڈا ہیں ٹائم سٹار ہے تے او جیں کوں وی چاہوے سٹار بݨا سڳدے۔ اللہ پاک عزت ݙیندے، لیکن وسیلہ بݨݨ واسطے ویلا منڈا بہت ہی اچھا ذریعہ ہے۔ جیں دے نال وی کھڑے ہو، او سٹار کھڑے۔ جیندے وچ مہک رانی، مہک شہزادی، جیڑھی کہ اکثر اوندے گھر ݙٹھی ہوسے کہ اوندی رشتہ دار ہے یا جیویں وی ہے، اوکوں سٹار بݨا ݙتے۔ ہک اتھاں دا ایس ایچ او ہے، تقریباً چوہدری رضوان ناں ہے، او وی ماشاءاللہ کہ اوندی ویڈیو وائرل ہے۔ اور خوبی بھائی، جیندے وچ ڈھڳ سارے سٹار ہے، میں کہیں کہیں دا ناں گھناں ٻیٹھا، جیں کوں سٹار بݨائے۔ تاں ایویں امید کرنا کہ ویلے منڈے کوں میں وی مل تے انشاءاللہ اللہ پاک عزت ݙیسے۔ اور زاہد مستوئی کوں وی کوئی ریکویسٹ ہے کہ اللہ پاک نے تیکوں بہت عزت ݙتی ہے، تاں اپݨی عزت قائم رکھ اور چھوڑ اے چھوٹے موٹے ڳالھیں کوں۔ او وݙا پن ہوندے جیڑھا کہ چھوٹے موٹے ڳالھیں کوں رفع دفع کرے۔ تاں زاہد مستوئی، اللہ پاک تیکوں مزید عزت ݙیوے۔ توں ماشاءاللہ بہت سٹار ہیں، وائرل ہیں، تے تیکوں چھوٹے موٹے ڳالھیں زیب نہیں ݙیندیاں۔ تاں ویور، اگر تہاکوں ساݙا اے پیغام اچھا لڳا ہووے تاں میری ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو اور میرے چینل کوں سبسکرائب کریسو۔ اڳلی آوݨ والی ویڈیو تک تہاکوں اجازت ݙیسو۔ اللہ حافظ۔ سارے جڳ نوں تماشا نہ ݙکھا، ݙیساں پرچہ میں تیݙے تے کرا، اے ڳل سیوا لا۔